استمكح والكملاخي نهزب سعيره يفلت هزباوي علامة زحازة ودابون تسعيره يفلت سوء بماتريال ختتكو أي تخيل أي كحسن سوءاتنا مسبا عقدنا مسانا نزنورو أيحت نسلم تندك هزبي أبتاك قري في نعينا أبتاك أنت نقد فتلنا عنا نطق من الروح عن تكونس نحنا بذا حلفنا له تاريخ نحنا بذا حلفنا له مسواتي هزبنا عدنا ناس أخوات صلون كفزول مر كحسان مركاوي يخوني دحر مسوات زلو ناي فتحن ناي سناي محدارن قلتات إذا سحنا عندهم طول اللهم كم ذي أزقبر مراحي أي تشكموا يا ناتكع وتفتح هذه كم تجعان لحلفوا نيادي لي زي ما نمسور فتاي وانا خحساقن كم تستاهله فتح معرنتيو معرنت فتحي خحسان أمبر كالي ولقاونة يكون ناكش هذه نزخونا صقم كي نمبركخ كنوسن حدا خوينا خنسرح كنوسن قال كنا تولى زقبا علت يا زعلت يا أميركمنا فليتنا ساينس تكنولوجي اعطيكمنا سلازي نحنا ونا ولدنا آيت فانان صلاتنا ونا ولدهم يوم زغور له ياو أونا ولدنا حزنا نقطم لنا مالت حدث نخلص كي جودا نخبر مقدال نتقادلتي نمخته نهزب تجراي نعدي ناب حدا جا خيو دغا بمسوعته حواتو بمسوعته زمص سلازخونه ناي مزراب نصانته حلو ولله جن نخالوت كو غودي يبلو نابزا تنتاويت كتمانا كتما حوزين كلهم كعب سلام مزاهم كم تزفلت ناي سماعات بعال كل جزء بعمة تنخبر أب تقرأي أو كلهم كوابتات من تقرأين هزو تقرأين كل كوري وتوم مسوات زخوف الجيجالنا أب سلاماوي هوتوم من نابرو من نهليو بتشفت سرعة درجون بخالي جزيون انتقنا بعلما مثل شفوا كلهم سماعات تقرأين ناي كلهم قال حدري كنت ذكر لنا بتقرأي درجة أو كتمانا كل جزء ناتخبر از مثلا تخون لمون أب صباحتي سرع من قصنا زم ولا سنالو جزء خوينا ببل سلاسان شو من تنعمت انت نخبر كلنا بستفعل عليه مرها قبرتات زخبر زلوا انتخون كون جوه جميعنا ون انتخنا استفعل علينا إلى مع سرحتي بناي حدر سواتنا كنا تقول لهم زقبونا استفعل علينا إلى مع سرحتنا مرنا قال يومون أب مرة ساعة وصحوا أب كيد سرح زلوا استفعل علينا إلى مع بروجكتاتنا نساتهمون تعزبتنا كأننا لوزرفنا نتوعنا انتخون نازي مقصلتها هزون انتخنا تاريخ أبواتنا آياتنا تاريخ جاغانو تقادلتي تقراي تحلف قالسي أبسلسي معرف قالسي استخفلو كبار واقع مسواتن تقادل له هزب تقراين ما أخل غيرو إنما يتقلن دزتي المدرخ ناي بانل ميهيت ناي حتى مرسي نافتح حدش ولا دوز محلال فلو بملكة حتى مرسي بالكاز محلال في تاريخن زياتهم إنه نساتف المدرخين هذن أنا حزين مبل سالسان شمونتن عمت زخري سوات نكو عبس حكم كبل فاتو أقدمه أبزي صحف كأغرب لنا متيزلو بزاي حدش كحسو نبار تقادا لايو أبزي خمز ولو صحفات كومنيكيشن نون نبار لمدي زلو أيو كابعد كغالسي جميرو مدحريون تعدي عدت عنان هالو فيدرال منجستي أبناء كومنيكيشن بيت صحفات بمنستر ديتا
ድሕሪ እውን ኣብ ትግራይ ኣብ ኮሙኒኬሽን ቢሮ ሕዚ ከዓ ኣብ ሕወሓት ናይ ኮሙኒኬሽንን ሚድያን ኣመኻሪ ናይቲ ውድብ ኮይኑ ይሰርሕ ስለዚ በቲ ዕጥቂ ቃልሲ ሓሊፉ ኣብ ሰለስቲኡ ምዕራፍ ናይ ባዕሉ ኣስተዋፅኦ ዝገበረ ዝተቃለሰ እዩ ብግዜ ተይምናዮ ትዘረባ ይውድኦን ብጣዕሚ ሙሉእ ስለ ዝፈልጦ ግን ግዜ ግድብ ኣቢልና ነቲ ሎማዓንቲ ዝሓሰብናዮ ብዝኸውን መንገዲ ኣሕፅር ኣቢሉ መማየጢ ናይ 38 ዓመት መበል 38 ዓመት ናይ ሰማዕታት ናይ ስዋኣት ክብሪ ዝኽሪ ኣብዚ ክነብዕል ከለና ሓውዜን ቅድሚ 38 ዓመት ኣብዚ ዝበፅሐ ግፍዒ ዝበፅሐ ደብዳብ ነፈርቲ ከም ማእኸል ክኸውን ተሓሲቡ ዝተገበረ እዩ እምበር ኣብ 50 ዓመት ውሽጢ ዝኸፈልናዮ መስዋእቲ በብምዕራፉን ዝተኸፈለ መስዋእቲ ናይ ዝኽሪ መዓልቲ እዩ ስለዚ ኣብዚ 50 ዓመት ውሽጢ ህዝቢ ትግራይ ዝኸፈለ መስዋእቲ ንምንታይ ነይሩ እቲ መስዋእቲ ዝተኸፈለ ኣብ ምንታይ በፂሑ ሕዚ ኸ ኣብ ምንታይ ኩነታት ኣለና በዚ ከም ዝበለ መስዋእቲ ክቡር መስዋእቲ ትግራይ ናበይ ክትከድ ኣለዋ ዝብሉ ብዙሓት ሕቶታት ኣብ ውሽጥና ኣለዉ ብዙሕ መልሲ እውን ኣለዎም ስለዚ በዚ ኣጋጣሚ ተራኺብና ኣብዞም ጉዳያት እዚኣቶም ክንዝክር ክንመያየጥ መጻኢና ክነንፍት ይግበአና እዩ ስለዚ ብጻይ ሓድሽ ሓደ መማየጢ ዝኾኑ ሓሳባት ኣልዒሉ ነቲ ፓነል ክኸፍተልና እዩ በቲ ሓሳባት ማለት እዩ ብወቢልና ንሕና ከዓ ብምይጥ ክንዕምቆ ኢና ማለት እሞ ከም መበገሲ ዝኸውን ኣብ ሰለስተ ሕፅር ዝበላ ነገራት እየ ዘቕርብ ንዓኻቶም ምእንታ ርእቶ ክትብሉ ሓደ ኣብቶም ዝሓለፉ ብፍላይ ኣብቲ ናይ ዕጥቂ ቃልሲ ክካየድ ተሎ እቲ ዓይነት ኣገባብ ኣለዎ ንምንታይ እዩ ዝዕወት እንታይ እዮም ቻሌንጅ ዘጋጥምዎ ንሕና ክንደይ ቻሌንጅ ነይሮምና በብምዕራፉ ስለ ዝኾነ እንታይ እዮም እቶም ቻሌንጅ ዝብል ሕፅር ኣቢለ ከቕምጥ ይደሊ እየ ቃልሲ ኣብ ዝኾነ ዓለም ዝካየድ እንኮላይ ኣብ ትግራይ መበገሲኡ ወፅዓን ጭቆናን እዩ ስልካ ቃልሲ ብጭርሖ ዝግበር ኣይኮነን ሓደ መሰረታዊ ዝኾነ ወድዓዊ ዝኾነ ጭቆናን ምዝመዛን ክህሉ ኣለዎ ካልኣይ ኸዓ ንኡ ዝመርሕ ባዕላዊ ኩነታት ክማልእ ኣለዎ ባዕላዊ ኩነታት ክባል ተሎ ንዑ ዝመርሕ ማለት እዩ ሳልሳይ ወያናይ ኩነታት ክህሉ ኣለዎ እዚኦም ተዘየለዉ ሽግር እዩ ሓደ ቃልሲ ይዕወትን ስለዚ ናይ ሕወሓት ቃልሲ ስለምንታይ እዩ ተዓዊቱ ኩሉ ሻብ ቻሌንጅ ዘለዎ ግን ኣይወድቕን ወላ መራሒና ስውእ ተጋዳላይ መለስ ዜናውን ዝበለሎ ሕወሓት ዘንበልበል ይብል እምበር ኣይወድቕን ኣይጠፍእን ይብል ሓቁኻ እዩ ስለምንታይ ዝብል ግን ሕቶ ክምለስ ኣለዎ ክልተ ነገራት ስለ ዘለዋ እዩ ምክንያቱም ኩናት ኩሉ ሻብ ጀስት ኤንድ አንጀስት ተባሂሉ ይፅዋዕ ማለት ፍትሓዊ ዘይኮነን እዩ ህዝቢ ትግራይ እስካብ ሕዚ ካብ 50 እዞም ሕሉፍ ናይ 51 ዓመታት ቃልስታት ክረአዩ ተለዉ እቲ ዘልዕሎ ሕቶ ብምሉ ሓደ ፍትሓዊ እዩ ካልኣይ ብህዝቢ ተቐባልነት ዘለዎ እዩ ስለዚ ፍትሓዊ ቃልሲ ብህዝቢ ተቐባልነት ዘለዎ ቃልሲ ወዲቑ ኣይወድቕን ክልተ ነገራት ከኣለዉ ኩሉ ሻብ ኣብ ናይ ህዝቢ ትግራይ ሓደ እድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ነዚ ቃልሲ እዚ ዝሽከም ህዝቢ ኣሎ ትማሊ እውን ነይሩ ሕዚ እውን ኣሎ ንኣብነት ብጭቡጥ እዚ ኩላይ ናይ ጀኖሳይድ ክካየድ ተሎ መን ይድሒንዎ ዋላ እኳ እቶም ተጋደልቲ ግንባር ኮይኖም በልሕ ጫፍ ኮይኖም ተተቃለሱ ዋና ህዝቢ ትግራይ ደቁ ኺድ ኢሉ ሰደደ እዩ ዕጥቅን ስንቅን ዝኾነ ህዝቢ ትግራይ ዋላ ኣብዛ ናይ ሕዚ ኣብዛ 3 ዓመት ናይ ክፉእ ኣብ ህዝቢ ትግራይ ብናተይ ርእቶ እዘን ክፉኣት ዓመታት ዘን ዝሓለፋ 3 ናይ ሽግግር ግዜ ናይ ግዜያዊ ምምሕዳር እዮም ህዝቢ ትግራይ ክኸፋፍላ ህዝቢ ትግራይ ክመቃቅል ምድረ ድሕረት ዘለዎ ክሓዲ ፈፂሙ ናይ ስዋኣት ዘራኽስ ግዜና ሓሊፍና ግን መን ይድሒንዎ እዩ ትሕቶ ሕወሓት ኣብ ጫፍ በፂሑ ነይሩ ህዝብና እንታይ ኢሎ ኩሉ ዘሎ
ህወሓት ማ ይትንክፍዋን 5-6 ደቅና ተዋሓደ ሓደ ወድና ተዋሓደ ካብ ስድራና ወይ ካብ ዘመንና ሓደ ሰብ ትሰዊ እዩ ንሕና እውን ተጎዲእና ኢና ኣይትትንክፉን ህወሓት ናይ ሚልዮናት እምበር ናይ ኣብኡ ዝነበሩ 45 ወይ ገለ ሰባት ኣይኮነትን ደው ኢሉ ብልክዕ ካድረ እውን ኣባል ናይ ህወሓት እውን ተቃሊሱ ማለት እዩ ስለዚ ሓደ እዚ እዩ ብህዝቢ ተቐባልነት ስለ ዘለዋ እዩ ህወሓት ካልኣይ ንኡ ዝመርሕ ፅኑዕ መሪሕነት ኣሎ በብመድረኹም እንትብጣባት ኣለዉ እዮም ግን ክዓስካዕ መጨረሻ ዘልቁ ኣለዉ ያው ኩላህና ንፈልጦ ኢና ጉያ ክጅመር ተሎ ብሓደ ኢኻ ትጅምር ዝውድእ ግን ኩሉ ይኮነን ማራቶን ሕዚ ኩሉ ይኮነን ነዚኣ መለስ ሳይሉ ዝገልፃ ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ናይ ማራቶን ከይኮነስ ናይ ማራቶን ዱላ ቅብብል እዩ ነዊሕን መሪርን እዩ ግን ዝቕበልዎ ኣለዉ ስለዚ ኣብተን ነቲ ናይ 51 ዓመት ግን ኣብ 6 ምዕራፍ ሕፅር ዝበለ ሓደ ካብ 67 ስጋብ 71 ዝነበረ ሓደ ፈታኒ መድረኽ እዩ እንታይ ማለት እዩ ክልተ ሕንፍሽፍሽ 3 ከበድቲ ወራር ነይርዎ እዩ ማለት ህወሓት ቀዳማይ ሕንፍሽፍሽ ዘጋጠማ ኣብ ሻርሻይ ወርሓ እዩ እዚ ኣብ መንጎቶም ምሁራን ኣብኡ ዝነበሩን ኣብ መንጎቶም ብረት ዝኽእሉ ዝነበሩን እዩ ግን ትውድብ ዲሞክራሲያውን ህዝባውን ስለ ዝኾነ ተፈጥሩ ኣልይዎ ይቀሲሉ ኣሽዑ 80 ወይ 100 እውን ኣይበፅሑን ይመስለና ኣነ ይነበርኩ ንሽዑ ብዝኾነ ተኣልዩ ካልኣይ 69 እዩ ኩልኩም ትፈልጡ ኢኹም ሕንፍሽፍሽ ዝበሃል ማለት እዩ ባይዘወይ ዘይኸውን ስም እዩ ተዋሂብዎ ሸዓን ናይ ካልኦት ኣውራጃን ዝብል እዩ ዝገልፅዎቶም ድሑራት ኣይኮነን ናይ ኢጎይስት ዝኾነ ኣብ ውሽጢ ዝነበረ ተሓሳስባ ዝፈጠረ እዩ ተደለኹም ሕንፍሽፍሽ ዝመርሖ ወዲ ዓድዋ እዩ ተክገብር ናብ ዓጋመ መፂ ወይ ናብ እንደርታ ከምኡ ተባሂሉ ግን ተሳኢሉ እዩ ጌጋ እዩ ኣብኡ ዝነበረ ኢጎይዝም ኣነ ክመርሕ ዝብል እዩ እዚ እውን ተፈትሑ ካልእ ግን ቀዳማይ ካልኣይ ሳልሳይ ወራር አንተይ እውን ትሕተት ነይራ እታ ናይ ሳልሳይ ወራር ትግራይን ለመዳሰስ ኤርትራን እንታይ ዝበሃል ትግራይን ኤርትራን ለመደምሰስ ዝብል ሳልሳይ ወራር እዩ ኢዲ እውን ነይሩ ጠረናፍን እውን ዝበሃል ነይሩ ያው ኢሃፓ እውን ነይራ እዚኣቶም እውን ባዕላቶም ስለ ዝትንክይዋ እዩ ባይዘወይ ኩሉ ሻብ ምስ ኢዱ ተዘይተረፈ ሞኪራ እያ ንኣብነት ናይ መጀመርያ ናይ ህወሓት ኮማንደር ኢንቺፍ ሙሴ ስዒሮም እናሃለዩ በቃ ክማየጦም ይኸይዱ ይምፀልና ስለ ዝበልዎ እዩ ተሰዊዩ ኣይትስማዕን ዘላ ድያ ኣረይ ስለዚ ምስ ኢሃፓ እውን ፈቲና ዋላ ምስቶም ሸፋቱ ጠረናፊት እውን ብትፈትሖ ሞኪራ እያ ግን ኣብስታይ ስእሊ ይወሃባ እዩ ህወሓት ፍሮም ዴይ ዋን ጠረኛ እያ ይብሉ ጌጋ እዩ ኣብ ታሪክ ናይ ህወሓት የለን ዋላ ምስ ግጋሓት እውን ክትማየጥ እያ ኸይዳ ግን ኣጥፊኣቶም ከምዚ ጌራ እናተባሃለ ስማ ይጠፍእ ዋላ ሕዚ የልዕልዎ ኣለዉ በዓል ኣረጋዊ በርሀ ዝቀረባ ባይዘው ሰሙ እዚ ዞም ተጋሩ ኣዲስ አበባ ዝኸዱ ተፀሪጎም ብናይ ህዝቢ ቃልሲ ኣብ 7-8 ሚድያ ብሓደ መዓልቲ ይቐርቡ ኣለዉ ነቲ ወራር ከቐፅሉ ማለት እዩ እንያው እዚ ተሓሊፉ ቀዳማይ ጉባኤ ተኻይዱ ካብኡ ካብ 72 ስጋብ 75-76 ከባቢ ራብዓይ ሓምሻይ ሻድሻይ ሻብዓይ ወራር ተኻይዶም ከበድቲ እዮም እዚኣቶም ኣብ እዚኣቶም እውን ግን ስዒራ ወፅያ ትዋና ግን 77 ብጣዕሚ ክፉእ 4 ግንባር ንሕወሓት ዘጥፉ ንህዝቢ ትግራይ ቃልሲ ዘጥፉ ግንባር ተፈጢሮም ነይሮም ሓደ ድርቂ ክፉእ ድርቂ ማለት እዩ ሻዕብያ እውን የሕልፍን ኢሉ ባይዘወይ ኣብዚ ባዕኸር 5000 መናእሰይ ህፃውንቲ ሞይቶም እዮም ሰኣኒ ምሕላፍ እዚ እውን ቻለንጅ እዩ ካልኣይ ናይ ውድብ ደውታ እዩ ተዓውይ ናይ 10 ዓመት ገምጋም ግን ተኻይዱ
ፅሬት ተኻይዱ እቶም ክልተ መራሕቲ ዝነበሩ ከይዶም እዮም ንዓዶም ናብቲ ዝኸድዎም ሕዚ ኣዲስ ኣበባ ኮይኖም ሕወሓት ምምስራተይ ይሕዝነኒ ይብለላ ኣረጋዊ በርሀ ኣነ እዚ ደድ እንዲ ሰብኣይ እዚ ብደው ዝሞተ ማለት እዩ ብደው ዝሞተ እዚ ምርኻስ እዩ ንስዋኣት ሓደ እሱ ይኮነን መስሪትዎም ካብቶም ጀመርቲ ሓደ እምበር ቅድሚ እኮ ቀዳማይ ወያነ ነይሩ ተደጒሉ ስለ ዝፀንሐ ብሳይንሳዊ ኣገባብ ዝተወደበ ኣገባብ ኣቐፂሎም ወይ እምበር እሱ ፈጣሪ ኮይኑ ዝፈጠሮ ቃልሲ የለን ቅድሚ እኮ 64 ጀሚሩ ነይሮም እዮም ናይ ንጥላሁን ይግዛውን ጀመርዎ ቃልሲ ነይሩ እዩ ድሓር ተወዲቦም ማግበት ኮይኖም ታሕቲ ኮይኖም ስለ ዝኸዱ እዩ ድሓር ግን ያው ሳይንሳዊ ሓድሽ ገምጋም ተኻይዱ ወታደራዊ ዶክትሪን ስለ ዝተቐረፀ ኣብ 6 ዓመት 10 ዓመት ዕፅፊ ገይራ ሕወሓት ያው ተዓወት ተረኺቡ ኣብዚ ግን ሓደ ተኣምር ምስ ሓውዜን ንዝክሮ ዓንተይ እውን ሓደ ሕቶ ልዒሎም ነይሮም እዞም ኣብ ሓውዜን ዝጠፍኡ ወገናትና በፍጹም ደሞም ደመ ከልቢ ኮይኑ ይተረፈን ሕነ ሓውዜን ኦፐሬሽን ሓደን ሕነ ሓውዜን ኦፐሬሽን ክልተን ተኻይዱ እዩ ኣብ ስነ ኣብ እዚ ሕነ ምፍዳይ ሓውዜን ኦፐሬሽን ሓደ ትግራይ ኦልሞስት ብሙልኣ ሓራ ወፅያ ኣብ 4 ከተማ ጥራሕ ተሪፉ ዓዲግራት ሕመራ መቐለ ማጮ ይመስለኒ ኣብ ሕነ ሓውዜን ምፍዳይ ኦፐሬሽን ክልተ 604 ኮር ዝበሃል ዋና ኮራኡ ምስ ተኣከበ ሕወሓት ነቶም ደም ኣብዚ ዝፈሰሰ ኣብዚ ከምዚ ተኸልቲ ስሉሕ ኢሉ እዚ ገጠሞ ዝፈሰሰ ንዓኒ ንምባል ሕነ ንምፍዳይ ደምሲሳ 23,000 ዝኸውን ናይ ደርጊ ምሩኽ ማሪኻ እያ ኣሽዑ ደርጊ ከም ዝሰዓር ሕቁኡ ከም ተሰበረ ውድብ ሕወሓት ኣረጋጊፀ እያ ካብኡቲ ብስትራቴጂክ መጥቃዕቲ ንቅድሚት ተኸይዱ ሓደ ነገር ግን ኣብዚ እውን ኣጋጢሙ እዩ 82 ብጣዕሚ ከቢድ ኩነታት ተፈጢሩ ነይሩ እቲ ቃልሲ ንድሕሪ ዝመልስ ጉና ምስ በፅሐ ሰራዊትና ኣይ ያእኽለና እንሳቶም ይኽዱ ሓግዙና ዝብል ኣልዒሎም ነይሮም ብጥሩ ትሪኦ ተለኻ ትሕቶ ናይቶም ተጋደልቲ ትኽክል እዩ ግን ሓደጋ እዩ ነይርዎ እቲ ዝተደምሰሰ 604 ብዳንሻ መፂኡ ነበረ 603 በዚ ነበረ ብቆቦ 605 እዚኦም ተጠናኺሮም እንደገና መፂኦም ትግራይ ጭፍልቁሉ ዕድል ነይሩ እዩ እዚ እውን ግን ውድብና ኣልያቶ ያው መጨረሻ ጉንበት 20 ተዓዊትና ካብኡ ያው ድሕሪ ጉንበት 20 ካብ 20 ጀሚሩ ስጋብ 93 ዘሎ ኣብኡ ዘሎ ቻሌንጅ ዘጋጠመ ክልተ እየን ሓደ ናይ ኢትዮ ኤርትራ ውጊ እዩ ካልኣይ ኣብቲ ውድብ ምብስባስ እዩ ያው እቲ ናይ ኢትዮ ኤርትራ እውን ከይብዝሕ ብዝእለ ተኣልዩ ኣማኒኤል ባዕሉ ዘሎ ተጋዳሊ ኣብኡ ዝነበረ ባዕሉ ክገልፅ ይኽእል እዩ እቲ ናይ 93 እውን ትፈልጥዎ ኢኹም ብዝእለየሉ ኣገባብ ብዲሞክራቲክ ኣገባብ ተኣልዩ እታ ውድብ ድሒናያ ናይ ምፍራስ ዕድል ግን ነይርዋ እዩ ካብኡ ካብ 95 ስጋብ 2010 ዝነበረ ከዓ ሓደ እዩ ኣብዚ ስሉጥ ኢኮኖሚያዊ ምዕባለ ዝረኸብናሉ ግን ድማ ወያናይ ዲሞክራሲያዊ መስመርና ኣብ ሓደጋ ዝኣተየሉ ትግራይ እውን ኣብ ሓደጋ ዝኣተየትሉ ኩነታት ተፈጢሩ እዩ ያው ብድሕሪኡ ካብ 2010 መጋቢት 24 ስጋብ ሕዚ ዘለናሉ ስለ ትፈልጥዎ እቲ ናይ ጆኖሳይደር እሱ እዩ ስለዚ ኣብዚ እንታይ ኢና ክንብል ሓደ ሕቶ ክልዓል ኣለዎ ሕወሓት ማኑ ህዝቢ ትግራይ ኩላይ ተቃሊሱ ኣይተጠቐመን ዝብል ኣይተጠቐመን ዲናይ ብሓቂ ከመይ ኢና ነረጋግፆ ንኣብነት 1983 ደርጊ ክሰዓር ተሎ ናይ ኢትዮጵያ ትሕቲ ድኽነት ኣንደር ፖቨርቲ ሌቨል ዝበሃል 48 ሚእታዊ ነይሩ ናይ ትግራይ 60 ሚእታዊ ነይሩ ካብ ኢትዮጵያ ዕርያ ዝደኸየት ትግራይ ነይራ
شعو زدخيت مالت خدكي سلازغوروا دحرجن أب كل تشحن شمنتن تناي تبقى بناي حوحات إيوديك مريحنت ناب عسران سلستن نتب 7% وريدو ناي تجري خانا ناب عسران 7% وريدو سلازي تطعيمو خبالت ولا سو حد يجي زردو ناب جبو قرشيخ ندي اتيوي اسو دايركت انكم يزبال قتانا كيس خازاتي توانا ግን معقنس يكونن بتزاواري ترخو ጥቅሚ بتزاواري تاي مالتي ترخو بيت تمرتي ترخو طعنا ترخو محوراو ግልጋሎት መንግስት ዝበካ ናይ መንግዲ ሰርሐልካ መንገዲ እዚ በሙሉ አይحسብን ግን ተዋና ጥቅሚ እዚ ስለዚህ ህዝብ ትግራይ በደረጁ ክትቀም ኽኢሉ እዚ ሓደ ተዋና ግን ክስመረሉ ዝግቦ ኣብዚ ጥንቃቄ ዝሓትት ስው ብማቴሪያል ክትትኮ ኣይትኽእልን ኣይክሓስን ኣብዚ ሓደ ዓዊ ስሩክ ክሳኸል ዝግቦ ኢለ ዝሓስቦ ናይ ሰብ ህይወት ብድሌትካ ማቴሪያል ኣይትካል ፈጺሙ ማንም ሰብ ክትካእ ይኽእል መንገዲ ስራሕ ቤት ትምህርቲ ስራሕ ዞም ስውኣት ተሰብኡ ትግራይ ክሓልፈላ እዩ ካብ ዝብል እምበር ምስ ተመለስኩም ንስድራይ ንበይኖም ጠውርዎም ኣይበሉን ክብሉውን ኣይኽእሉን ኩሉ ነገር ገዲፎም ሓዳር ናብራ እዚ ዓለማዊ ህይወት ገዲፎም ዝኸዱ ትግራይን ህዝቢ ትግራይን ኣነ ክስዋየ ትግራይን ህዝቢ ትግራይን ክሓልፈሉ ኣለዎም እዚ ማለት ግን ህዝቢ ትግራይ ብደረጁ ኣይጠቐም ማለት ኣይኮነን ግን በዚና ክንዕቅኖ ዝግበአና ሕዚ መዓት ሕቶታት ይለዓል እዮም ከምዚ ኮይኑ እዚ ኮይኑ ሕዚ ትማል ሓደ ዝረኸብኮ ማጨውስ ሸውዓተ ተጋዲሎም ካብ ሓደ ገዛ ሓሙሽተዮም ተሰውዮም እዮም ክንደይ ሂብካ ኢኻ ነዚኦም እሺ ተብሎ ክንደይ ሂብካ ኢኻ ክትክሕሶ ክትድብሶ ፈጺሙ ዘይከኣል እዩ ልከኣል እውን ኣይኮነን ሕሱ ሕጉሲ ማለት ሕዋቱ ተሰውዮም ኣይሓዝንን ማለት ኣይኮነን ታወያነ እስካዕ ሕዚ ምህላያ ግን ብጣዕሚ ሕጉስ ኮይኑ ዝገልጾ ስለዚ በዚ ንረድእ እዮም ካብኡ መጨረሻ ኩሎ ዝደሊ እዚ ሕዚ ጋጢሙና እኒኦ ንወፀዶ ይንወፀወን እዩ ንኽእል ዲና መዓት ኣረኣያታት እዮም እኒአው እንዲያውም ኣባሳንጆ ምስ መፀውን ክልተ ዓይነት ኣረኣይ ተፈጢሩ ዘሎ ሕዚ ሰላም ደኾን ክወርድ ይኸውን እዩ ሕወሓት ከታልዋ እዮም ንነማንኤል ማለት እዩ ከታልዎም እዮም ከዘናግዕዎም እዮም ዝብሉ ክልተ ኣረኣይ ኣለዉ ብናተይ ርእቶ ኳዓኩ ናማንኤል መፀ ባዕሎም ፈረስታ እንድኽብ እዩ ሕወሓት ኣይታለልን ክልተ ሰለስተ መሰረታዊ ዕማማት እየን ዘለዋ ሕዚ ኩሉ ክፈትሕ ይኽእልን ብናተይ ርእቶ ሓደ ላዕላዊ ግዝኣትና ምኽባር እያ ካልኣይ ተመዛበልቲ ባይዘወይ በብገዝኡ ዘሎ ሓዊስካ 2.5 ሚልዮን ህዝቢ ትግራይ ተመዛቢሉ ኣሎ እዚ ኣብዚ ክረምቲ እዚ ኣፀጋሚ ማለት ይጠመሎ ይሽገረሎ ስለዚ ጉያ ናብዚኣ ካልኣይ እንደገና ሕዚ ጀሚርዎ ዘሎ መንግስትና ተመሊሱ ዘለውን ብጣዕሚ ተስፋ ዝህብ ማለት ቶም ኣብዚ ናይ ኺሳራ 3 ዓመት እዚ ኣናርኪዝም ዝተፈጠሩ ናይ ክራይ ኣካባቢ ስእነት ሰናይ ምሕዳር ስእነት ፍትሒ ብዓቕሚ ብዝፈቐደ ንምፍታሕ ይጓየ ኣለዉ ንሱ እውን ፅቡቅ እዩ እዚኣተን ምግባር እዩ ስለዚ ሓደ ሕወሓት ኣባሳንጆ መፀ ኣይመፀ እንተመፀ ካብተን ሕቶታት ፈተኽ ክብል ኢለ ይሓስብና ኣለን ምክንያቱም እዚ ናይ ሕወሓት ሕቶ ጥራሕ ኣይኮን ናይ ህዝቢ ትግራይ ናይ ኣርባዕትዮም ስትራቴጂክ ዓቕምታትና መትከል እዩ ብሰላም ተወዲናዮ እሺ ፅቡቅ ነገር ግን ዘለዓለም ሳቶም እናጭበረሩና እናመፁ እናኸዱ ወይ ከዓ ሕዚ እውን መፈራርሒ ብቅድሚ ትማሊ ቪዛ ኣይትወሃውን ናብ ኣሜሪካ ዝኸይድ መራሒ እኮ የብልና ናብ ምዕራብ ትግራይ ዝኸይድ መራሒ ጥራሕ እዩ ዘለና ንሕና እምበር እንታይ ክገብር ናብ ኣሜሪካ ዝኸይዱ እዚ ግዜ መጥፊኢ ንሕወሓት መፈራርሒ
ተባሂሉ ዝሕሰብ ህወሓት ብጥይቱን ኣይፈርሕን 50,000 ኮይኑ እኮ ን500,000 ናይ ደርጊ ጠዋዕ ዘበለ ውድብ እዚ ኩላይ ገፈት አብይ አሕመድ ዝገፈጦ ብምሉእ እኮ ብንእሽተን ቆልዑ 3 መዓልቲ ዝሰልጠኑ ዝመለሰ እዩ ህዝቢ ኣሎ ስለዚ ሓደ መዋፅኡና ሕብረትና ሓድነትና ማለት እዩ ሕብረት ክበሃል ተሎ ግን ኣብዙን ጌጋ ይፍጠር እዩ ምስ ኩሉ የኮንካ እንተሓብር ምስ ሸፈተ ተደልዩ ዓዲ ይምፃእ ኣመራርሓ ሲልኩም ሓደ ኩኑ ዝበሃል ነገር የለን ኣብ ጠላዕ መስመር ኣብ ረብሓ ህዝቢ ትግራይን ዝጠላዕ ኣይኮነን እዙይ እናተቃለስካ ነገር ግን ናይቶም ስትራቴጂክ ዓቕምታት እናሓዝካ ምኻድ እዩ ኣብዚ ዘለኹም ነባር ዓቕሚ ኣሎ ናይ ኩሉ ሕብረተሰብ ተወከልቲ ኣለኹም ንሃይማኖት መራሕቲ ኣለኹም ኩልኹም ስለ ዘለኹም እንተሓቢርና ብውሕድ ብምሉእ እኳ ተዘይደበስናዮም ላዕላውነትና ብምምላስ ተመዛበልትና ብምምላስ ዝከኣለና ከዓ ብፍላይ ከዓ ሕዚ ክራማት ከቢድ ኢሊኖ ይመፅእ ስለ ዘሎ ቁጠባዊ እናቆጠብና ተንጠብ ዝብላ ማይ እውን ዓቆርና ካብኡ ከዓ ጾሙ ዝሓድር መሬት ክህልየና የብሉን የመስግን የቐኒየለይ ስዋኣትና ምስ ኣብ ጎድናን ምሳናን ዝነበሩ ቀያሕትን ጸለምትን ደቂ ህዝቢ ኣብ ጫካ ገዲፍና ኢና ኣብ ጫካ እንትንገድፍ ተለና ከዓነ ንጥቕምን ረብሓን ዘይኮነስ ንሕና ብዝሓለፍናሉ ታሪክ ንሕና ብዝሓለፍናሉ መስዋእቲ ህዝብናን ዓድናን ናፃ ክወፅእ ኣለዎም ካብ ዝብል እምበር ካሕሳ ንምርካብ የኾነ ዋና ነገሩ ግን ኣነ ብፃይ ኣማንኤል ኣሰፋ ኣብዚኣ እውን መፂኻ ስለ ዘለኻ ሕዚ ከቢድ ሓላፍነት እውን ተሸኪምካ ክትከይድ ከቢድ ለውጢ እውን ክተምፅእ ትኽእል ኢኻ ዝብል እምነት ስለ ዘለኒ ናይ መስዋእቲ ካሕሳ ዘይኮነስ ናይ ኣካል ምጉዳእ ካሕሳ ዘይኮነስ ናይ ፍትሒ ካሕሳ ግን ይደሊ እዩ ህዝብና ናይ ለውጢ ናይ ፍትሒ ናይ ሓቂ ታሪኻዊ ምሕደራን ሓቅን ይደሊ እቲ ሕብረተሰብ ኣብዚ ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ግዜ ብዝወሰዶ ቁፅሪ ህዝቢ ግን ፍትሒ እናሰኣነ ብዝኸደሉ ቁፅሪ ሌባ እናነገሰሎ ብዝኸደ ቁፅሪ ፀረ ህዝቢ እናነገሰ ብዝኸደሉ ህዝቢ እቲ ህዝቢ ናብ ምንፅርፃር ናብ ጥዖት ይኣትሎ ንምንታይ ከምዚ ይኸውን ኣሎ ዝብል ሕቶ ግን ውርድ ኢልኩም ምስማዕኹም ምፅእ ኢልኩም ምስማዕኹም ሎሚ ንዓይ ሓድሽ ታሪክ እዩ ሓድሽ ታሪክ እዩ ንዓይ ንሕና ከም ተቃለስቲ ንሕና ከም ኣካል ጉድኣት ንሕና ከም ተጋደልቲ ህዝብና እንትብደል ህዝብና እንተንፀርፅር ህዝብና ኣውያት እንተስምዕ እንተሎ ውርድ ኢልኩም ብዘይ ምስማዕኹም ውርድ ኢልኩም ቀጥተኛ ዝኾነ ለውጢ ቀጥተኛ ዝኾነ ፍትሓ ዘይምሃብ ግን ዓበይቲ ስምዒታት ሕብረተሰብና ይነግሰሉ እዚአን ካብዛ ሃዚ ሰዓት መንግስትና እውን ናብ ቦትኡ ተመሊሱ ቤት ምኽርና እውን ናብ ቦትኡ ተመሊሱ እዚኦም ኣብ ዝገበርናሎም ሰዓታትን ግዜን ሕዚ ብናይ ኣብይ ሻጠር ኣብ ሃይማኖትና ይኹን ኣብ ዝተፈላለዩ መንገድታት ፀገማት ይወፅሑ ኣሎ እሞ ንዚኣቶም ለውጢ ክትውና ግን ሓደራ ክብል ይኽእል ስዋኣትና ፍትሓውነት ክነግስ ማዕርነት ክነግስ ሰሓቅ ክነግስ ልምዓት ክነግስ ዝውልቆም እንተይኮኑ ዕቑዮምልና ፅላል ዓባይ ዳዕሮ ኮይኖም ኣብዚ ንምእካብና ከምቲ ፀላእትና ዝተሓጎስዎ ከይኮነስ ኣብዚ ንምርኻብና ብጣዕሚ ተሓጓሰለኒ እቶም ዝሓርነት ኢሎም ተሰውኡ ረብሓ ዝህዝቢ ቅድሚ ዝሓፋሽ ህዝቢ ትግራይ ኢሎም ዝሓለፉ ካምሊ ባህታ ተስፋይ ናይ በረኻ ሽሙ ወዲ ቀፀላ ማለት እዩ ክስዋዕ ከሎ ታሪክናቱ እሞ ብፀት ረብሓ መጀመርያ ቅድሚ ረብሓኹም ንህዝቢ ትግራይ ላላይ ሓሊፉ ሕዚ ኸ ካብኡ ደለና ከምኡ ትሪእዎ ኣለኹም ማለት እዩ ናይ ፋሽስቲ ትምክሕቲ ማለት እዩ ደርጊ ብ77 እንታይ ኢሉ ኣብ ትግራይ
7 ዓመት ما يوقعي أبكالي إثيوبيا جن كوقعي لما قال بميكروفون توج أنا قال 17 ዓመት نيرو ولدنا السفرة قفهم المع خالد بالله عني إلو ولا جمالتي بحيدي إذا تمكحت زي نايك أدميو هذا جميري هوني نايتو ترف مرف كتاوش هزون عصقوت يقول له مالتي حادنتنا تطانا خيرنا جن حزب تግራይ ለይምብርከኽ ምዃኑ ክንፈልጥ ኣለና ማለት እዩ እቱ ፍታሕ ህዚ ከምቲ ጀጋን ለሓለፍዎ እንየደለይ እዚ ማንም ሰብ ዝፈልጦ እዩ ዋና ካሕሳ ግን ከምቲ ዝተባሃለ ፍታሕ ማዕርነት እዩ ማዕርነት ፍታሕ እዩ ካሕሳና እምበር ካልእ ውልቃውነት ኣይኮንና ክሻህዚ ላውዜነ ዘንብል በቃ ከምታ ምስዝ ትግራይ ሕወሓት ዘምፀና ኢና ነቂጥና ዘለና ካብ ዕንጨይቲ ክሻህዚ ካውሉ ዘፍጠጠ ካውሉ ዘፍጠሎ ዘረባ ካሊእ ተግባር ካሊእ ማሓደራ ንዘኩም ብሕፅር ዝበለ ሓድነትና ተጣናኺርና ንስኹም እውን ከምቲ ብፃይ ዝበልዎ ሕቶ ናይ ህዝቢ ተመሊስኩም ካብ ሎሚ ዘይንዕወተሉ መገዲ የለን ክብርን ሞገስን لتوم منم برج زي لقوم سماعتنا عواتن برهانن لحزب تግራይ لحصر بيلا يود زراي زلالماو زخري نتوم منم زي لقوم برج زي لقوم سواتنا موز توها نعدل يقني لي انا ني سماعتات مقلاص نقراي مرد እዩ مزع سماعتات حوزينس ማንም እንኳን ትዝነበረ አካል መጠንስ ህፃውን ተመሐላሊፉ እዩ መሰረቱ ግንተ አነ ንሽተ ገጽ ዝደለኹ ናገለጽዎ መጽየም ተምጽትና ግን አነቲ ናለምዘን ሰማዕታት ምውዓል ክልተ ዕላማ እንህዎ ኢለ ስለዝ ተሓጎስኩ እዩ تمحقوس مخنيات أيو تحدى هيوت سريعة ودمنا هزاويان حرنة تقرايس ناو نور توظيف زنارة منقست مليسا يقول حل خلاق بطيسا كام منقا قاس إلائي أمليتا ناوز درجة زي سلاسان شمونتن بعل سماعتات نخذ ذكر موعانا بطعمي زلعلة تحقاس سلاس سمعني سلازي زيلة سماعتات ناون كود كنت لو منتهزوا ميلهم حزبنا انت حالفلو نحنا اي حالفلنا النولو قالوا اخت قالنا والعيم تسويهم اخت قالنا تمقاليهم تسويهم سلازي نزوزي زلو نحنا خنت أيو حلافنتنا عزبل كن وسد لنا تمت كلاو علامة نتي علامة زمرح له ودب بتأنكر ودابة كم عملنا كم لمدنا كوينا تتأنا خيرنا دقفتن حقستن كوينا نكيد ناتنا قدي وزلقلق انتيلنا قن تمليسانا أنا ناوكسادنا رينا يا ورينا زم سماعتات زي أتم سقينا كاوكسادنا نلعلي بأغنى طرح نزار ويرنا بلبنا ناوني يخسفر زلو قالوا انجل كوين يخر زلو نسماعتات كنخبر تغينا توم صدر أمون كنخبر كنكلل لنا هايدن فلطمينا زمزت انتمزت حمتنا قركو نأتم قديفنا تادو زل أخازنا ورا زحرس نوارا زنقد نوارا شكت نوارا مويت حمد كويد وتسوي من انت هزوي من انت بينا نتاولاد نتعدو زي كونس من انت شحات من انت مليونات هزو تقراي تسويو ايوم نحنا قد حمد كويد وس نحنا دا حدر اي لقودي فلنا ندي يلنا حدر اخنا سرح اين صعرن نحنا دما اوزينا هنقالس زلنا طرح نحو حاتيلنا هنكد يبلنا سلازي وزينا ينون بيتي معلت سماعتات كوينو نايقال معلت كوينو حاضر ايلنا انت نخيط صبوي نزو زلن كلنا
رينا يا إنا بتازا حلفتون قالي جمع قبلت له ودو طفيات النايل قالي إخعمة كوقز من تلو كوينا ننطف لنا قبلت له قالي إجن لوي وي قبلت له رينا إنا قال سنا بزحي زري مرحتنا قدم وقي ويم تبرعي قال سنا نوحين مريرن يلو نوحين مريرن نوحوني مريروني بزح نوح حلفنا سلام رخيبنا دحنا افافنا ترخيبنا نا ولمعات زين فلطو سرح اتينا زين فلطو عوتات امصينا انكان هاي سكولاتس انكان يونيفرسيتس هاي سكولاتو نينورن إيلمنتراتون بقالسنا سالا زم سوات زياتهم كفيلنا إنا رخيونايو سالا أكالا زغود لونينا رخيونايو نزيهم إنا هنا استمع رزلنا نزيهم استمع إرنا جنين خدن بزحينا نزارم ببا أفنا صنعنا جن أفتنا يصنعت كالسنا زحلونا يهزون كم غيرنا إنا هندوق مزلنا سأنت مهرتنا قد ينايمال حدا تزونو منجست حنكاسيان مرحيتنس كلنا دفلاسات زبالة له حسب منجست انتهاليس كل عينت كم تفيسبوك كم تمنجست خوين بفيسبوك كنا تدانا قصة نار عادة تفينا دخوين الناس بالهزبي علنا امنا تجن افتاز فلتا عدك التسئينو ما أسقلويتو نهزوي نقر تودل قلويت إيهم سراويت توحيدوا ودي إنا سراويت وحيدنا ما سراويت ولادكم كتونا دلينا وصدوا بجنبار كامبد بدحليت كخيتوكا صنع رجعتنا على مريق السدد ولا ديو سلازي يزون تسنعت نصينا هندق ما زلنا وداتنا إنا هنت أنا خر زلنا تودو تنكير خيد انت خوينا نحنا ون تنكيرنا انت خيدنا ايو نوين نودو ترح انت حليفنا انت يونايو نحنا خالقنا سرحنا تودو خالقنا سرح انت خوينو عوتي يمصن ناين ألمانيا نان بيتنا مكو او تحت فريسان وخمت هذه حزبنا اين ايو من سينا اين ايو زولو تم عسوات تقارو أب حزب طرح نقدم أمينهم أبلع عليه تبارت دويلو تو تحت مسفرسة أبلع عليه هاي حزب دو كبل تبارت فريسو أنا ونوبيله ما فريسامو كومونيست بارتي تواهيلو فريسو سلازي نحنا عزي تقروايقن حزباوي ويانا ناي حزبي ويانا ناي حزبي وسعة زلو من البات أنا إشتي زي كتفلت وتقول مبر مريت كون أيقل سوي نيرو ناتشات أنا أيقل سوي كوي من دخل نوين قالوا يتم أسس تولد اللي دفتر أريه داوي هذا الجزء ماتي ناته حال زين حكو ناتس أنا تمريت ناتشات أنا تتقلل مسكدة يسرع تساينو سأنت مرتنا ما دونك الناس أنا هنا بقلصنا ناجن مسواتنا خفيلنا أكلنا قديلنا سرعة تمسينا دكنا مهيرنا يونيفرسيتات تخيلنا هاي سكولات تخيلنا أبزي هذا حوزين زي أكو دعبي تتبعني حنت بيت تمرت طرح السيانيرة هزقن مع تمرتيتات كوينن قد أراتو نشامنا كوين يمهر له حوز خوانا تمهراي ولدو تفتيرو تجزير كيونا طرح مبر سلازي نزيقني أملنا دما كفلسنا مزيم أين فلسن يلمن أساي تقراي فسيسو من دقديرو ويو وصعوريو زنورة صبغنات كي يتفق بدوين هل خد يتحردن بدوين هل خد حفتي تعمص نيلو وفيرو قال أي مسوات دقي من آياتاتو صاني حوا سرة تناياتاتو سرة دقي مو فصان تقول عيام حدك تملسيل كا زي ملس ولا دكو إنا هزخا زبعاسة كم نبر زورور ولا دي بحادك زياد ما سلسته معالت سلطينو كرات إذا تفريسو نخنديك زي خسر حنا يخلي تواهيل زنارة أو نشوع تحكم كتوع وعبلوي
بحد جزء كنا فيرو دورة برهان كويس بصح سلازي زي نمن تاين من اللي كوا خمدة يقريعو سلازي تنكر ولد ناي ولد ناي ياتاتو سر زي قدفة ولاد علنا نزيجن نحنات أنا خيرنا تموكر حليفنا ناي بوليتيكا هنسات غيرنا بوليتيكا هنسات يسترفنبر بزعو تادراون نتفتن منم تطرف نجار يلان سلازي نزيد ما كم تعم توز قلت وزنورو سناي من محدار تنجيسنا اتصدروا أون بأقواون تترأيو بأوان تتصريحو تجمعرو تجمعراكو ناو نور مسمى زمان قستو تجمعرانيا نرق كلنا هنا قال كل تعمد قال عصري قوم أكون كاخصم وعدوك حيزما أبجزيهم من قستو تتحيزنا يريو زفتا شزيدا يتحاز نيري سر حدا نيريو صبو مرايات جميرو صصا ترايو ناو صبو مرايا موصيو مسك زويتم مسا راشم ترخيوم حارس عرخم دغنا خسرعو تاقول عون كندي ملينا توتلو تمسات كشكوتو هاونا تهالو اناو خوي انا تمنغوغو ولا ترخو خندي يتحققن ترخيو نمنتاي سلاس تسرحلو تسرعت سلاس تقنع كقنع موليو كقنع انت خوين جن ناينا جدن ناينا اجامنون تنكير خديو كخللو تنكير خير كخللو زل حساب سلازلن اي يقني له ابز حزوان تراي زي فلتا بسران شوعتن عامت حسوت ميدياتات النوع حسوت ميدياتات نز حبرتسب سي زناغا ميدياتات اللوا اذن ميدياتات زينون كم تجمارو تجمير زولو أبزي أن سقمتون كوسر يجبا يبل نمنتا أيو أحرت سبنا عوي من نجاس لزفتر كالي أبزي سدراس واتنا هاربنيا تاتنا ود تبك زخانة كبرتن أخبروتن يلن حبرت سبنا ود زيو إمبر كم زي كأشي تزارو وشفسا أبزلنا يا مدرخ أبعد منا أنا كابز قادلو اللي جميرس كابز حزي كم زين حز مسألة ولده ريء فلتن نحاسين بدون قول مكلاس موزي يفرح من السنالو أزيون تايدا ندحرت قبل الزخو زلوا ميدياتات نحاسوت ميدياتات نهويدي نجزي خوين على حزي سبق أتيلو سريقو زسفح فحلو زعندرلو جزيني فتحي يلن ردعي يلن نحن عاوز حزس وانجن ردعن فتح حبرة السبنا كركب اللواو هذي نوع لزلنا ون كما قات أم خوينو حقاوي منقصنا بيت مخرنان أو صباح إذن أي سماعات بعلنا خرر زلنا بس إحنا لنا حزون أم لا أم نايك كبر على ونتنا جزات إنك أرارو لزلنا نبينا زاوت مريتنا أو إنك أرارو لزلنا جزيمو حزون دقيمة كبلن زغل نكبرني هاربنيا تاتنان سدراس واتنان فتحن رتعن كنقص له يبل يغني لي سنة 15 ملكت نايتهم نخلو ذات غالله سماتات تقراي بل 38 15 سنة ماليسنا انت نذكرت لنا أو حوزين انت نقولت لنا حوزين هزون كم نرياز لنا ناب كله صحايا بوزين عبي عدي بوزين وران عدقرات نوغرو كساب عثر تقراي مولو زكبل كتما ختم حوزين انتزي تمزتا شفشفون نعدا غاز مصو ناي مولو تقراي ايوم تمزتا شفشفون نمنتاي كومو خوينو تي مبقسي عدقالسي كلهم عينت بهراون درباون چقونا ازمرورو حزبي بكل مدى يقالس سلازنبره كاوز مصي دما سنق زرخبلا زعرفلا كتما سلازنبره بمسرت زخباب زيون انتخونه اي جزاءن بهلاي اي قفعن بهلاي سلازخونه ولا خشع زهزي
أبزانا هذي نايتسنتت أوانون دارجا نايز خباوزي ما أخل كوينا نوزحت أرمتات تشكيما بزح قال سنة كايدة صنح خبابي سلازي تقراي ملو أداغا زكايد الله سبسب الله زعرف الله زمس الله كباب سلاز خونت إليز ولا شفشافن قفعن استخير الله سلاز خونت يمان سلازي كل عينة بهراون درباون شكونا زمارة هزبي كل عينة كل مداي قالسي نصير نشكونا نبيراو عبلالاني لستقال هزبي سلطان أبي توم شفت سلازنبرة لعل خلن كده مخلون نتزنبرة سلطان حزب الدنيا حيلي صار هزب حيلي كدمسس نيرو دي حرزي دما بوليتيكاو سلطان هزب زمروز أو منغستي مثل عرسة وثاني إن مرق قاسي لو زكاية قالسي سلازنبرة بقى العالم يكون زقادل نير كم تسبح الزنبرة مالتي كابتشاف نابتشاف بنايك العالم يكونن كم هز سلكاي نورن بأجرو كابترر نابترر دبدب بحيزو نسلك تكيو ليت تنكساقيسو تقعيزو بصحاي بقرن تيتسالاچو نخل نغر كيلو ياو بزحات فتناتاتون حليفو تومز قفع وزنور شف وزنور حيلتات تودي وسلس تقالس يسعروا نعلم زقرم زنورة ودابي نيروا ودابي نيروا سنك زقرب ناي وعل ودابي نيروا أبكباب زلمع ناي وعل ودابي نيروا زواقا ناي وعل ودابي نيروا زحكم ناي وعل ودابي نيروا زمهر ناي وعل ودابي نيروا ناي بيتسب ودابه لمعات كجله حزخم صلات غيروم حزب زراخبلن زمخرلن زودبلن سلازخنا كبتنا لون يلوم مليونات تفسيسهم زبت نمبتان سرعو سقيلنا يكونان نخل نغر كيلو ناي بيتسب ودابه ناي لمعات كجله ودابه ناي وهي ودابه كالي سرحين ورومن شفتها كوب تعتق قال سينورة نبت برخا هاي شفتها يسقمنا له من لشان أنت اللي معك وجل حيزو شفتها ينورون شفتها زبها لي نورة نبت تعتق قال سكيزي مريت أنت ماكل نمريت عنكف أنت مس بعلي زكلا خلا نيرو بعلي زك على نيرو بعلي زفلط نيرو لعل عقم زخوننا بكوابي زلو خفلزبي ويد ما نايس استاكا لقريبو أو نهالو ناتوسن اللي زخنير سلازي حيال ودابة ينير زسلف بعلي ينير زسلف نزعن كثر دي السدد فتح نزخل زقالع سلطانا نخكايد سنك زغرب كتمان قطرن زرخب زتا أساسر بعلي متى أساسر ينورن موبايل ينور سلك ينور نخل نجاري خلنا نيرز هزوي مخنيات زي قال كبيت سقم سلزنا ورج شقونا سلزنا ورا سلازي كابزا شقونا زي أنا مقلقال بزح قال سجيرو نايمو داتا عاوز تبصحه كم تزبه هزنا بزح فتناتات الناس جري بزح فتناتات سجيرو تعويت لو تو نمسيو لو تمسمص عريم قنيوم بتعت قال سزبتنا يوم معاتي سبا درقي الناتا اكبو سرحنا سرح صنيحهم تاخاخيبهم دما خمتان ريا زلنا هذا كبتن غيرهم ناب تግራይ مصيوم دما بعلي مصيوم بخالق سرحو سلازي يخلو بسماين مريتن مصيوم تاي غيرهم يفلتي ابزاوان زياون كلنا نفلطانا ملسيلنا ناو نذكر ملسيلنا
إذا خباب زين تايز قبر نير بب خبابين فلتينا كالي ترى فتانا يمود أتاكيزه تدفي يزبهال نجار بب خبابين هالو يتانا يوعلي بريتاريا تفتسمه بغالسيه فتسموا قلنا كم زي عزمة ساهر تاتن فلتانينا كم يجير خمس محدرن كم يجير خمس مجبن تهزب على سل كلنا نجار كتفتح لي يا إلي لكن كل جزء خام تنايوشتنا حمق ناتنا حيال الناس زبرز نتنود دعوتاتنا زدخم نتتقالا ساي زدخم نايوشتنا حمام كعم كل جزء ينيرو زي حمام زي هذي هزوا شقير له يسقم خمس اللفليتي حتى نال تخكلي جن مستهزو خوينا خنفتحينا هذه بزولة صبر ومدرخ زلو وزوف منقستنا مليسنا لنا تنا هزبو الدعوتات هزو خود دبايا نممع الراي نخيد لنا لنا زتودوا ناي هزو ناي حفاش منقصقاس زتودوا ناي منقستو الدابة ناي سراويتنا ناي كل من اللي حزنا هزي نابتانو ورنا نملا سلام كمودب كم منقستون أول بيت مخر سلازغانكو أول بيت مخر زوسنا يوسان الله زتأوج أواج الله حد شيء كونن كل جزء بمردة نصرحي بمتهمان نصرحي نزونا مخيرنا نصرحي نجاركن كمتنا يكيد مهزي ليوان نرى خايو كاوزي نافشافاتنا قابلا نرى خايو كتفوكم يدنا بلكا أميديان عندنا نرى خايو نزو بتن نسرا سواتنا تسفاز قرص نناي مخته عقمتاتنا زبتن كل نجار ناسرحنا هالو نرى خايو سوي الكايز حلف نيرو سلازي هزونا زحزان زيجبطون سينو نا تسقم يخيد كم زنبره يفلتي سلازي زينا حدا يمصل هزي نا مرددا نمصلنا هابتا نور تمصينا كل سرح حزوهم سرحهم تاتولوا زلهم يوم زي عام كسرح يا كلنا دما بشم سمعتات تግራይ بلبنا نسرح نزخونه مسواعت خندالو نزخونه صقم كينبركخ كنوسن حدا خوينا خنسرح كنوسن قال كنا تولى زغبا علت يا زعلت يا كلنا قال كنا تولنا كمزي انت لنا كن صلاتنا ونفلطنا يوم نحنا نبعلنا ونفلطينا علم ونفلطنا قل يبل الله هذا جايش ناوز ترق مشان ناوز دخمن زقلقلن زريا يبلن حزقن قل يبل الله تري يبل الله سلازي كل نجار سلام زمت كلها على الخان تتم عراري خاص لازخنا وسانة يزد لنا بغن عنا مسرح يزد لنا بيتسبنا مؤمن يزد لنا كلنا أنا حدا مختات يزد لنا بزع على زيادة ما قال كناتو يقبا يغني الله أبز دراش زي بكرتشحن عصر شوعتن كاب شدشميتن حمسان كاب شومنتا ميت زغانو ناي ورد حوزينن ناي كتما حوزينن أنا سيد ناي تنير عام مسكرن كالاي شومن كاب شعو تي بيراو حدث فتسما قجلة ناقوائي أتون إلو بزح عروج أرو نيرو شعو كنزو إلو سراويتون مسانا إلو حسو بوليس فيستي سراوشنا كان تعزم هالنايت منقستي ستراكشرات بملو أبينا إلو بزح نقول يفرار بسلة نورو تماني سيد كورو كنزر إلوش قدمي تعدل وسيدهم تزاروا مناسي وتوديو كوكل تتمقلوا أما راح نحكوا كل تتمقلكم هو حكوا كل تتمقلا هاي نحن كون كله هانكي نرفع
ዝኹሉ ሽሸ ሰራዊት ዘይንበርክኽ ናስ መራሕትና ዲኹም ኣብ ክልተ ተባሂልኩም ተንበርክኹና በቃ ፅንቕንቕ ኢሉ ዝዛረብ መንእሰይ ብዝኽእል ሓደ ናይ የጋኽለለይ ናይ ደብረ ሰላም ጣብያ ይመስለኒ የጋኽለለይ ግን የስታውስና ዕድል ይወስድ እሞ ዋ ሰምዑ ብለት ኢሉ ኣነ ተጋደላየ ሓደ ሓወይ ተሰዊዑ መፅኡ ኣነ ወንኮ ዓመተ ኣብ ገዛ እውን ጉስቁልቁል ዝበለ ኩነታት ኣሎ ግን ሕወሓት ኣይተመቐለን ግን ሽርፍ እዩ ስዋ ትፈልጡ ዶ እወ ዋንጫ ንሰቲ ዶ ስዋ ንሰቲ ዶ ብዋንጫ እወ እሞ ሓደ ሓደ ግዜ እኮ ዋንጫ ጌርና ስዋ ክሰቲ ተለናስ ካብታ ሽርፍ ዝበለት ጡፍ ኢልናስ ታ ዋንጫ ግን ስዋ ይናሰት የላ ስለዚ ሕወሓት ከምኡ ይገጢምዋ እኒሄ ኢሉ ኣነ ንዕኦም ከላዕል ዘለኒ ወጣጢረ መፀ ግን ትመንሰይ ንዓይ ተመሊሶ ላዒሉ ንመላእ ኣብ ዝኸድክዎ መድረኽ ዋላ ሎም እውን ይጥቀመሉ ኣለኹ ማለት እዩ ስለዚ ንምንታይ ኢኹም ኢሉ ትመንሰይ ኣይተመቐለን ትወደው ሓቁ ኣይተመቐለን ግን ሽርፍርፍ ኣጋጢሞ ሽራፉ ዕርዩ ኣራሪሙ ምስ ህዝቢ ትግራይ ክውግን ዝወሰነ ምስ ህዝቢ ትግራይ ነ ኣይ ምስ ህዝቢ ትግራይ የዋፀንን ምስቲ ትማሊ ተፀይፈዮ ፀሊእዮ ዝርውን ዘይዝርውን ዝዛረበ ነበርኩ ምስ እየ ዝውግን ዝበለ ከዓ ኣብ ምስ ወጊኑ እኒአ ስለዚ ኣብ በቢ ውግንና ኢና እኒና ምስ ህዝቢ ትግራይ ዝወገነ ምስ ህዝቢ ትግራይ እኒአ ሓሳረ መከሩ ኩላስ ምስ ህዝበ እየ ዝበለ ምስ ህዝቢ እኒሄ ትትማሊ ኩሉ ዋጋ ዝኸፈለሉ كم زي تخفل حسيون على سلا استدمران على سلا زاتو خاب سلاني أظن كاستزروا عنهم جنب السامعلو لهزوهم سمعوا فتحوا مسواتنا يكون انزل الناس حنا دحر مسوات زلو ناي فتحنا ناي سناي محدارن قدلتات يزل الناس حنا عندهم طول اللهم كم زي أزقبر مراحي أي تشكموا يا ناتكع ناي تشكموني ناماني اللي تشكموا نراي تشكموا نقول يوتي تشكمو وسلطان ماكو مجاجي مسحوت سلطان مجاجي نهزوا علماء سكاو زيو عالكايو نقول لها ان حركتو علول وسين كاخينكا مجاجي بزح نقر تجاج تخليها نهزوا علماء ندحرو او علكايها مغليو ناي حدا سداسو حتو ناي حدا منسي حتو ناي حدا دانت حتو ناي حدا بعلها فتحتو نقول له كت فتحت وترت تجنا نناي قل لها هيوتن نناي قل لها نابرا انت حسول ليلن أبنا هزو معول أبنا هزو حتو من لاس تنبر أو تقادل مالتي سلازي أنا بذكر يدلي والسن نمتكاس ناي هزويا نحرنا تقراي زمرحة قالسي أو هزو تقراي سنمنتا يتعويتو أزي أفتحتون ملسنون كندي برت نيروم كندي برت حزام يوم جميرهم يلو تن برتاتون تزرزيرن نيرن نسن حسكاس كسعري الكادو تحسوها أي تحسونكو قل لعلت برت لعلت سبب زمزن نتصور هزوا علامة مريح ودب مقالس مسمر كاحلو كامو نقول نجر نمزح سراويت نصوار اتعلامها لعلنا ترخيو تعود ولا زنايت أنت تورارون كومي حدش عنتو زمنا سي يسنف ديخونو يسنفني ولنا نيرو نسمين شو أخذ كدو عسرت حمش عمتي بوسيد لكم نحنا شو من تورح يوسيد لنا نسمين شو أخن كيد مالتي سلا زي نسنفن بتكبر هون يسنفنا نغنميتون يسنف حدا ما راح كفلتر نمخان أواهم 10 عمت 11 عمت شو من عمت شو حتى عمت يو أوانا بتعمل تدونجي 3 دور 4 دور يوسيد لنا مغنياتو واجا خفيلكم أميركم ناس اللي زخنكم بي حل فارغ من أيخونا واجا خفيلكم أميركمنا فليتنا ساينس تكنولوجيا عتيكمنا سلازي نحنا ولنا ولدنا أيت فانان صلاتنا ولنا ولدهم يوم زغور له ياو أو ولنا ولدنا حزنا نقطم لنا مالتي كالي تودب كل جزء المات زقال هدبي
ጽልምት ምት ይብልሞ ግልህልህ ቢልሃ መውጽእ በርታት ይፈጥር 77 68 77 93 ትጽንተት ወራር ዝተአወጀልና ዋላ ህዝውን ቅድሚ ህዝባዊ መንግስትና ናበቱ ይመለስ ዝብል አጀንዳ ምዝርጋሕናኮ ተማኸላይ ኮሚቴ መዓልታዊ ኣብ ትሕቲ ድሮን ኮይኑ ግምግም ነይሩ መዓልታዊ በቃ ሁለን ተንስተአከብና ለነዳራሽሽ መዓልታዊ ድሮን መጽያት ዝምበን ነይራ ልዕልታ ድሮን ዘገድሰና ውሽጥ ዘራ ዘሎ ሕመቕ እዩ ንስንውተኽ ኢልና ቆሪጽና አቲና ተነቃቂፍና ከቀጻዕ ዝግቦ ተቀጽዑ ክተባባዕ ዝግቦ ተተባቢዑ ክንቀፍ ዝግቦ ተነቃቂፉ አይ ጸላኢ ህዝዮም ረኺበዮም ዘለኹ ፋሕብትን ኢሎም መሊሶም ክልተን ሰለስተን ኮይኖም ክመጽዮም ንገሊኦም ብገንዘብ ንገሊኦም ብመቕሽሽ ንገሊኦም ብመጽዋዕ ክቕበሎም የኢሉ ሃሂልን ትጽበ ተማኸላይ ኮሚቴ ንውሽጡ ብዘይ ምሕረት ተቐጣቂጡ ግን ሓደ ኮይኑ ወፁ ሃህበል ሃላይ ኮይኑ ማለት እዩ ህዝውን ጸገማትና ሕመቃትና ኩሎም ሕጥጥ ጠቢልና ሓደ ፀሓይ ክንውድኦም ኣይንኽእልን ግን ምስ ህዝብና ኮይና ንምቅላስ ዘኽእለና ምቹ ባይታ ምቹ ናይ ሓድነት ራእያ ፈጢርና ኣለና ናብ ተግባር ምስ ወረድና ከዓ ምሳኹምና ኸና ንቕድሚት እንወስዶ እዩ ዝኸውን ካልእ ስዋእትና ደጋጊንኩም መልዕልኩም ኢኹም ብዝኾነ መጠን ክንክሕሶም ኣይንኽእልን ልክዕ እዩ ተናእሰ ግን ኣብ ሓደ ነጥብ ግን ንሰማዕና ኩላትና ኣብዚ ናይ ክልቲኡ ሃይማኖት መራሕቲ ኣቦታት ኣለኹም ሰማዕታትሲ ክወልዱ ክዝምዱ ሃፍቲ ክፈጥሩ ዓለም ክርዩ ከምቲ ካሊእ ሰብ እቲ ዓለም ከጣዕሙ ዝግብኦም ዝነበረ እቲ ህይወቶም እንተኣካሎምን ምእንቲ ህዝቢ ዝኸፈልዎ እዩ ስለዚ ትዝለዓለ ዋጋስ ምእንቲ ካሊእ ሰብ ኢልካ ኩሉ ነገር ምግባር እዩ ስለዚ ሰማዕታት ዕድኦም ወዲኦም ከይዶም እዮም ሰብ ሕድርን ሰብ ዕዳን ንሕና ኢና ተዋና ሕቶ ክኾን ዝግባእ ከዓ እቲ ዕዳስ ብዝግባእ ዶ ንኸፍሎ ንኾንስ ወይ ብድሕሪኦም ውልቃውነት ተስዲዕና ናብራ ዓለም ኣሰሲዕና ሕድሮም ንጠልም ንኸውን ፍሉጥ እዩ መብዛሕትኡ ኣይጠልምን ገለገለ ግን ክጠልም እዩ ከምቲ ዓንቶ ተልዕልዎ ነበርኩም ፍትሕ ክጎድል እዩ ሰናይ ምሕዳር ክጎድል እዩ እሱ እውን ተቓሊስና ኢና ነስተኻኽሎ ተቓሊስና ኢና ንስዕሮ ዋ ተቓልሲ እኮ መወዳእታ የብሉን ህይወት ባዕሉ ቃልሲ እንድዩ ኣብ መንጎ ምንባርን ዘይምንባርን እውን ቃልሲ እንድዩ ስለዚ ኣብዚታት ዘለውን ብኡ ጌርና ንወስደ እዩ ዝኸውን ካልእ ምዚ ዝተኣሳሰር እቲ ውድብሲ ሓሚቐ ወይ ብኻልእ ኣባህላ በስቢስና ትብሉ ክንደይ ግዜ ዲኹም ትውስውሱ ኣያእኽለኩም እንድዮ ዝብል ኢኹም ተልዕሉ ትኽክል እዩ ስርዓትና ክንፈጥሮ እንተለና ልምዓታዊ ዲሞክራሲያዊ መንግስቲ ልምዓታዊ መስመር ኢልና ክንፈጥሮ እንተለና እቲ መንገድና ስዚ እዩ ብዙ ጌርና እዩ ክሓልፈልና ኢልና ኢና ነፂርና ብፍላይ ዓብዪ መራሒና ተጋደላይ መለስ ዜናዊ ነዚ ክፅሕፈልና ነዚ መስመር እዚ ከቕምጠልና እንተሎ ሓደ እቲ መንገዲ ነጊሩና እዩ ካልኣይ ኣብቲ መንገዲ ክንጓዓዝ እንተለና እቲ ሕማም እውን ነጊሩና እዩ እቲ መንገድና እዚ እዩ ግን በዚ ጌርና ክንጓዓዝ እንተለናስ ምብስባስ ጽግዕተኛ ራእያን ተግባርን ዝበሃል ብኻልእ ኣባህላ ሕፅር ብዝበለ ቋንቋስ ንውልቅኻ ምንባር ንህዝቢ ምንባር ገዲፍካስ ንውልቅኻ ምንባር ዝበሃል ናይቲ ስርዓት ሓደጋ እዩ ኢልና መቃለስ መስመር እውን ኣቐሚጥልና ተዋና ጉድለት ኣብቲ ዘቐመጠልና መቃለስ መስመር ሒዝና ዘይምኻድ ሓውዜን ኣብተን ቆላ ከባብታት ዓሰሎ እንዲ ሓቀይ ብቐሊል ቋንቋ ክገልጾ ደልየ ዓሶ ከይሓዘተካ ኢኻ ትከላኸላ እንተሒዛትካ ግን ኩሉ ግዜ ሰብ ደምካ ኣላ ሓቀይ ዶ
ولا مدحني توسد كا جزع توسد كا تدخل ما يخان بي ملو يتفن تومناي تعنا سمي حخايم زمهرنا زردونا نكمي أبدم كالله كل جزء سرح دخيمك نفسها نصحناها محلاو أمجاجبها قدل انتيلو تاي تجبر تعسو كسلامتي أنا أحد قاصرك ناي سرعتنا حدا جاون أفتو قعزس كرايا كونت مسواس أجمع يهجت من نايلنا نتصيرنا عندنا نعوم كلاس دو كنبل تلنا تهزوا مسمرنا تشرشرو تقول كونت جنجين واسيو مسواس بهالي كوت أصرنا تبراويرنا حزب زيلنا السرقة أسيرنا تملاتيتنا جمجيمنا باريرنا عن كوت أصرو تقال سيبز تقال أسألن كل جزء سلزين واسدقن تمليسنا خم تعسو دكس نول مليسو تقعزينا تمسواس يكوت أصرنا سلزي كندي جزء دهم بسويسنا تولس زيات قط من الله مس ممكن كاتفتح مسخوم تزوس وسسب نقل أبرر كاون العلن تخينون أسيركا كسيها ممهر مجواريز فتح زويل كسمر يدلي ميدياتات حدش بدم بقليت الله يجن حنت خوسخ حنتي أبزي الله وين تبهل أفت بهراو كحدت كل الميدياتات اللي منانا نهلا زي أيتألمتنا زي ندمت أيان نتقرأ تلفزيون نتايدهم زيلكم من تايلكم من فانا نوالتان كوينين كايد سوا خلك أنت لناس فانا نوالتان زجورانا وعلنا نفلتو دمت أيان نتقرأ تلفزيون نون فانا نوالتان كوينين أنا ديلكم تقاليسنا تخاتخيتنا يهو فانا نوالتان يخونان مسزبن كقاد لامت يعني حزون شتتت كيبلا مدقاف يدلي شتتت كيبلا مدقاف يدلي بسرعة بتقرأي جن باستراتيجي ميديا نمرح لنا جمجمنا هنا باستراتيجيس ميديا نمرح حدا مقالة سعوديو ميديا نمرح أو دحر داويت كي توقسني داويتون أيتألمكمن مس وين أو تخاتخيتكم يهم عدير حقكم استايبلكم قال تمسانا وقلنا خوين شتتت انتل أستراليا خوينكم كفالة وزي فتيركم وانتقاليسكم يهم بو خوي تقرع رعو نقد بيت أبقون هزب مسلاف كوريو كابقون هزب شتت والتلخ أخي انت تخات خوم ذا العالم وزخر الموقسن نجاقان سواتنا يغني زي بحال زي نخبرو وين نذكرو سواتنا نمخبار طرح يكونن كم تعنتوي ناتقلت أتصنحة سواتنا خبر سلازقبوهم طرح نقورو نقر يكونن سيل كاون نزخونا سب كذكرو لك يترف منتخا مسوات نزخفله معنتي لما حزبي مسوات الناس نزخفله زي كونس نخلو ودع دامون كم تقبر لك اجن كم طرح سلازخونا يكونن علامة له من تناس تغفل علامة له من تهلوات كم تي فساز ولو نصوم نتعلمه تا نايمود أتا تقبر نجر تا يتكازلا نايمود أتا تقبر نجر نساقير وحليفهم نصوم بزخفل ومسواتي ببزمنو نحنا ناتاتهم علامة ربحات ربحتينا هذي بزو حساب يمثليو أمثيل كان مزراوي يكونن تقرأي كاب نفتر الله نحنا مناسي ونكونن دهنا خيدنا لنا ناي تقرأي كنا تات نفولتوينا أب تمرتي أب تعنا أب مسرة المعات أب إيكونومي أب استفلالي قديات ناي تقرأي زنبرنا اللخنتات ببقوانو ناتلوت أزمة خنتات نفولتوينا مالتي بتقرأي كتماتاتنا نفلتن بزح أبيات تمرتنا نفلتن تعنانا نفلتو أبزز لنا بزحات نفلت كم من تاي تمرتي من تاي كم زلنا نفلت إذا كله استجبره إذا كله زمزة بسالة مسوعة جاني نزح زنا نعو كأوانا معبلنا نوسخنا خنكيد جنا من قدر إنك فاتي قد من نايو
باب كم تعنتو يستبهله قالس سلازخونه هيوت يترف ناي حزب زاكل ناي عد زاكل ناي ولق هيوتون قالس سلازخونه انقفاتات يقطمخا سغيركا تحلف انقفاتات يقطمخا سغيركا تحلف سلازخونه انقفاتات يقطمنا نبر سالا مسواعتن قالسن سواعتنا اب تግራይ ብዙሕ ዓወታት ተመዝጊቡ እዩ ትምርቲ ዝምልከት ትንፈልጦ እዩ ትግራይ ትምርቲ ንምርካብ ካበይ ናበይ ትኸድ ወይ ቤተ ክህነት እውን ትረክብ ካብ ወፂኻ ግን ትምርቲ ንምርካብ ንመን ከም ዝፍቀድ ኣበይ ትምርቲ ከም ዝፍቀድ ኩላህና ንፈልጦ ኢና ካባና ዕድመኑ ንውሕ ዝበለ ዝነበርኩም ከዓ ዝበለፀ ማለት እዩ ሕዚ ካብታ ቀዳማይ ብርኪ ወይ ናይ ህፃናት መዋዕለ ህፃናት ጀሚራ ኣብ ትግራይ ዘለዋ ዩኒቨርሲታት ንፈልጠን ኢና ኣብ ትግራይ ዘለዋ ኮሌጃት ንፈልጠን ጥዕና ሰብ ሓሚሙ ብኸመይ ዝበለ ቃሬዛ ናበይ ይኸይድ ኣበይ ፀበል ይመውት ብደንብ ንፈልጦ ሕዚ ጥዕና ዝምልከት ምስ ብዙሕ ጉድለታቱ ኣካል ናይ ጆኖሳይድ ኮይኑ ዝበፅሖ ጉድለታት ብጣዕሚ ብዙሕ እዩ ግን ንሱ ከም ዘሎ ኮይኑ እውን ናይ ጥዕና ተበፅሕነት ንፈልጦ ኢና مطحن نمركب حوزين مطحن نمركب نبي خياد نيرو مطحن نمركب حرج مطحن اخلمنا مطحن مالتي بزح نجار مبالك عليه زي كله سلام مسواتن قالسن جغانو استرخبايو انقفات ግን ገጢሙ ወሎ እዚ እንቅፋት እዚ እውን ክንሰግሮ ኢና ምንም ዘየጠራጠር ነገር ክንሰግሮ ኢና ምክንያቱ ዝኾነ ጨቋን ዝኾነ ስርዓት ዝኾነ ውልቀ መላኽ ዝኾነ ስርዓት ምስ ህዝቢ ገጢሙ ተዓዊተ ይፈልጥን እዚ ትናህና ታሪክ ጥራሕ አይኮነን እቲ ኣብ ትግራይ ከም ተዓንቶ ይስተባሃለ ዝኾነ አስተሰባበራ ናይ ቀደም ባህላዊ ይትኩሳድ የነይ ይትኩሳን ዘይፍለጥ 4-5 ሒዞም ተምሃሮ ዩኒቨርሲቲ ናብ ደደቤት ወሪዶም ዝለወጥዎ ነገር ጥራሕ አይኮነን ኣብ ዓለም ሙሉ ዝኾነ ዝተመክሐ ውልቀ መላኺ ንህዝብ ስዒሮ ይፈልጥን ንህዝብ ስዒሮ አይፈልጥን ህዝባዊ ዕላማ ዝሓዘ ውዳበውን ተሳዒሮ ይፈልጥን ምክንያቱ እቲ ውዳበ ናይቶም ወደብቱ ናይቶም መራሕቱ ይኮነን ናይቲ ዕላማ በዓል ዋና ናይ ዝኾነ ህዝብ ስለ ዝኾነ ውዳበ እቲ ውድብ ኣይጠፍእን ህወሓት ኣብ ዝሓለፉ 50 ገለን ዓመታት ከም ውድብ ጽኢሉ እንድሕር ኣኪብካ ዝጠፍእ ተዝኸውን ንምጥፋእ ዘኽእል እንቅፋታት ስለ ዘይገጠሞ ይኮነን ዘይጠፍእ እቲ ውድብ ዘይጠፍእ እቲ ዕላማ ናይቲ ህዝቢ ንሱ ከዓ ነቲ ዕላማ መፈጸም ዝኾነ ባእታ ኮይኑ ምንቅስቃስ ስለ ዝጀመረ እዩ ነቲ ቃልሲ ክመርሕ ነቲ ቃልሲ ክቀጻጽል እምበር በዓል ዋና ናይቲ ዕላማ ነቲ ህዝቢ ስለ ዝሃበ እዩ መራሕቲ ምስ ጠፍኡ ውድብ ዝጠፍእ እንተዝኸውን ውድብ ዝመሰረቱ ሰባት ሕዝብ ህይወት የለውን ውድብ ዝመሰረቱ ሰባት ሕዚ ውድብ ይመርሑን ዘለው ኣብ ውድብ መራሕቲ ዘለው ሕዚ በጻብዕቲ ዝቆፀሩ 2-3 እዮም ተሪፎም ትውድብ ዝጠፍእ ተዝኸውን ሕዚ ባዕሎም ፎትዮም ባርነት መሪጾም ናብ አዲስ አበባ ዝኸዱ ሰባት ኣብ አዲስ አበባ ኮይዶም ህወሓት ንምጥፋእ ፈሊኻ ውቃዕ ዝብል ዘረባ ንሰምዕ ኣለና ሰባት ፈሊኻ ብምውቃዕ ውድብ ዝጠፍእ እንተዝኸውን ንሳቶም ተፈልዮም እንተይተወቅዑ መራሕቲ ውድብ ነይሮም ኣብ አዲስ አበባ ኢዶም ሂቦም ኣለዉ ባሮት ኮይኖም ኣለዉ ንምንታይ ዳ ውድብ ዘይጠፍእ ውድብ ዝጠፍእ እንተዝኸውን 360 ዲግሪ ተኸቢቡ ተመራርሓ ፋሕብትን ከብልዎ ከጥፍዎ ህዝቢ ትግራይ ዓሲሉ ዕላምኡ ድሒኑ ሰባት ኣይኮነን ዘድሕን ዘሎ ዕላማ ህዝባዊ ዕላማ ኣይጠፍእን ህዝባዊ ዕላማ ኣይሰዓርን ስለዚ መስዋዕትነት ዝኸፈለሉ ደቅኹም መስዋዕትነት ዝኸፈለሉ ዕላማ ክጠፍእ ይኽእልን ሰባት ብዝተፈላለየ መንገዲ ህይወትና ክሓልፍ ይኽእል እዩ ሸተት ክንብል እውን ንኽእል ኢና ካብ ሸተት ምባል ሓሊፍና ባሮት ንምዃኑ እውን ክንመርፅ ንኽእል ኢና ህዝባዊ ዕላማ ግን ክሰዓረ ይኽእልን ስለዚ
ዕላማ ደቅኹም ኣብ ዝኾነ እዋን ክሳዕረ ይኽእልን ስለ ዘስግእ ነገር የለን እዚ ዕላማ ስቑኢሉ ዘይጭበጥ ኮይኑ ለውጢ ደኸምፅ ይኸውን ኢልካ ብተስፋ ትጥበዮ ዕላማ ዘይኮነስ ኣብ ኩሉ ዓውደታት ተፈቲኑ ለውጢ ዘምፀአ ኣብ ሕድሕድ ገዛና ትምህርቲ ጥዕና ናይ ኢኮኖሚ ፅርግያ ክንደይ ነገራት ዝፈጠረ ዝረብሕ ምዃኑ ህዝቢ ዝልወጠሉ ትግራይ ጥራሕ ህዝቢ ትግራይ ጥራሕ ዘይኮነስ ህዝቢ ኢትዮጵያ ዝተለወጠሉ ዕላማ ምዃኑ ኩሉ ስለ ዝፈልጦ ኣፀፂና ስለ ንርድኦ እዚ ህዝባዊ ዕላማ እዚ ክሳዕረ ይኽእልን ንዕኡ እዩ ውድብ ሕወሓት ይፍተን ካብ ደገ ይፍተን ካብ ውሽጢ ይፍተን ፀገማት ይበፅሕዎ ግን ኣፍታ ናይ ህዝቢ ዕላማ ደው ዝበለ ስዒሩ ይወፅእ ከምታ ኣብ ባህልና ኣብ ሃይማኖትና ፈትሊ ሓቂት ምን እምበር ይትብጠስን ናበልና ንዛረበላ ከማ እያ ኮይና ብዙሕ ዝረስሕ ሰብ ብዙሕ ዝስሕት ሰብ ብዙሕ ዝኸድዕ ሰብ ዝጠልም ሰብ የጋጥመካ ግን ሰጊርካ ትሓልፍ አንተ ወይ ኮይኑና ድዩ ውድብ ተበቲና ድያ ዝኸፈልናዮ መስዋዕቲ ኮይኑዎ ድዩ መከራ ናብኡ ዲና ተመሊስና ዘለና ዝብል ስግኣት ነይሩና ሕዚ ትማሊ ይኮነን ተስፋ ሰኒቕና ዝብል ካብ ኣብዚኣ ዘለዉ ስድራ ሰውኣ ተጋደልቲ ይሰምዕ ነይረ እዚ ዝኾነሉ ምክንያት ብድልየት መራሕቲ ይኮነን ተምኡ ዝነበርና መራሕቲ ተምኡ ዘለና መራሕትስ ተሓደ ሓያል ተሓደ ድኹም ኮይኑ ይኮነን ንሱ ኮይኑ እቲ ዕላማ እዩ እናሰዓረ ዝወፅእ ዘሎ እቲ ዕላማ ከዓ እቶም ዝተወሰኑ መራሕቲ ብደንቢ ስለ ዝርድእዎ ብሳይነስ ስለ ዝትንትንዎ እቲኣቶም ግን ስለ ዘይርድእዎ ስለ ዘይትንትንዎ እውን ኣይኮነን ናይ ምትንታነ ኣይኮነ ናይ ምፍላጥ ኣይኮነ ናይ ዘይምፍላጥ ኣይኮነ እቲ ቁም ነገር እቲ ናይ ህዝቢ ዕላማ ኣብ ውሽጢ ህዝቢ ስለ ዝነብር ክሰዓር ስለ ዘይኽእል ካብ ታሕቲ ንላዕሊ እናፈንቀለ ይወፅእ ኣሎ ማለት እዩ ስለዚ እዚ ስለ ዝኾነ እቲ በብግዚኡ ዘጋጥመና ዕንቅፋታት እናሰገርናዮ ከም ንኸይድ ምንም ዘጠራጥር ነገር የብሉ ስለዚ ሕዚ ኣብ ልዕልና እንፀላልዩ ዘሎ ሓደጋ ግልፂ እዩ ፀላእትና ትማሊ ኣብ ልዕልና ዝፈፀምዎ ጀኖሳይድ ብኡ ይዓገቡን ብዙሕ ጥፍኣታት ፈፂሞም ሳላ ሓድነትና ሓሊና ብሓባር ዝተቃለስና ናብ ስምምዕ ፕሪቶርያ በፂሕናዮም ኣብ ስምምዕ ፕሪቶርያ ተበፂሑ ግን ነቲ መስርሕ ሰላም ንምምፃእ ካሕሳ ንምምፃእ ተሓታትነት ንምርግጋፅ ንጣዓሳ ይኮኑን ተጠቒሞምሉ ኣብ ውሽጥና ተለኣኽቲ ዓሲቦም ኣብቲ እዋን ጆኖሳይድ ዘይወድእዎ ነገር ንኽውድኡ ሓሲቦም መሬትና ንምቁራስ ብሪፈረንደም ሰራዊትና ንምብታን ብዲዲአር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ንምጥፋእ ብሽም ሕጋዊ ሰብነት ተሓታትነት ናባና ንምግልባጥ ብሽም መሰጋገር ፍትሒ ንሕና ብኢኮኖሚ ክንዓኑ ትምህርቲ ክንስእን ተቃሊስና ዘጥረናዮ ዝፈትሐናዮ ናይ ጥዕና ፀገማት ንድሕሪት ክምለስ በጀት ዓፅዮም ባንክ ዓፅዮም ነዳዳ ዓፅዮም ብብድዐ ኣብቲ 2013 ብናይ ባዕልና መንገዲ ኢና ንትግራይ ነመሓድራ ኢሎም ዝተጠቐሙሉ ሕግታት ናብኡ ተመሊሶም ዋ እዚ ማ ይኸውንን ንሕና እኮ ሰላም ደሊና ዝተኸፈለ መስዋዕቲ ኣክል ኩሉ ነገር ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ብሕጋዊ መንገዲ ክፍታሕ ዝኽእል እምበር ብኹናት ዝውዳእ ነገር የለን ተባሂሉ ስለ ዝተሓሰበሉ ከምኡ ስለ ዝኾነ ትቕዋም ናይቲ ውድብ ናይቲ መንግስቲ ናይቲ ህዝብን ብዙሕ ትፅቢት ተገይሩ ግን ብኡ ክኸይድ ስለ ዘይከኣለ ዋ እሞ እንድሕር እዚ ኮይኑስ ህዝባዊ መንግስቲ እምበኣር ናብ ቦቱ ይመለስ ከምቲ ሓንቲ ወይ እናበልኩሞ ዝነበርኩም እቲ ህዝባዊ መንግስቲ ናብ ቦቱ ይመለስ ተባሂሉ ናብ ቦቱ ተመሊሱ ኣሎ ኣብ ውሽጢ እዚ ኮይኑ ከዓ ከምቲ ደጋጊምኩም ዝበልኩምዎ ኣብ ውሽጢ ትግራይ ቅጥዒ ዘይብሉ ኣካይዳ እንዲና ፀኒሕና ንኸባብ 3 ዓመታት እዚ ቅጥዒ ከትሕዝ ኣለዎ ሰላም ወፂኡ ክሓቲ ኣለዎ ሰብ ኣብ ስራሕ ውዒሉ ዝረኸባ ገይሩ ብዘይ ስግኣት ወፂኡ ክኣቲ ኣለዎ ሕብረተሰብ
بدل انتقاطم فتح خمص الله والعلنا تحق خبر الله ازيك قبر محدرا خط عراري قعزينا قالس حزبي بتاز خفلا مسواتي لك ولا بو لك نعوز متن ولا يركب جن اب كبابيو وفيت اخركب الله كم تازولكم وا نحنا كحساناس ناي سوات كحساناسي بولقا ربح يكونن نخلهنا بمعرز بصح فتحي يخرجاج زلو فتحي يطفى له سناي ممحدار يطفى له بدلات يبزح له زمدبهم مرحتي زقمطهم سمويا يقصاصر حزب خا نايزوم مرحتي ابطقو نايزلو مرحتي اب قشتي هالي اب طابيه هالي اب كتماي هالي اب ورداي هالي من قصقاتاتهم بدن بتقصاصيرو بيت مخرتاتو تطقيمو سرعات جبر ادب جبر يبل كسمع انت زيك إلهم تحتاتነት كرغاغص مزملكتهم اكالات كوين يسرح ناباينا خنملس زلنا حدا غيزه قدم ابز سغغر غيزه كبر مرحي ملس زيناوي نا محرا خباب خيدو وا تسفا غيرنا نيرنا غنتم مسانا زلو امرار حسي حدا بدلات يوصحلو ايتقرموا منديهم الاموا مغنياتو حزب زفلط بتن اي قدم سرارحه بالعل خوينكا شومنياتا تلخ سلازي اتي شو مسب نت شومو كرمون تزيكيلو سماي حرس نقصي خصاصيا دحار تايلوم تقرا لا يملس نسخم بتحتي نحنا بالعلي كوينا نزوم بدل زبصح زلو سبات ادب كنت حزوم يقبا يلوم مالت مخنياتو عين حزب بزحيو نحد حدنا كنتات ابطرطيو يفلطيو موعلنا محدارنا اكايدانا وصاصانا تغبارنا سرحنا كاب عين حزبي زملط نجر يلن حزبي نمقلاس تسكيف كايو زلعلوم صقمات فتح انت خالي خايو تحت خوينو بالعل خوينكا كن حزبوني سكفيو وا انتاي كمص سخيات حشني من طيق له من حتات له زمر حزي نار ايونا سمعوا كو يمسقوا زبل زلو زبل نجر يمص معناتي سلازي نسخم حزبي ابزي ازله حزبون اب قربان زلو مرحتو لعل كله قدم كله واي تغاغبا مسواتنت بحبار كفيلنا ايناس خاون تغاديل كاخا حواتخا بعلخا مسواتنت كفيل كاليخا اي تغاغي يبحال كقصل بيت مخر له ببيت مخر غيركا سرحتي سرح انت قصل كله خفلط يغبر ابل علي زلنا نمرح زلنا سباتون نا حزبي اداميصنا كم غيرنا خنمرح نبعلنا انت نغاغون بحقن بحزبن كنحتات كغبر له مالتي سلازي ازيت وشتاو خنتاتنا كمزي تغيرنا حدنتنا حلو حدنتنا انت حلينا بوليتيكاو حدنتنا بيراو حدنتنا انت حلينا خا بدغز مصصلاي نعنا يسعرنا نحزب تግራይ يسعرون سلازي حوحات انتسكل هلو نباي خملس باي خد ادله حوحات بدغي سعر بدغي طف حزباو علامه خصع استسكمه حوحات كسعر زخيل كافتانا حزباو علامو بعلن تمليطو بعل شتت انتيلي علامو حديقون توصي حوحات بعل يطف العلامو دو انتيلو نحزباو علامو دو انتيل حوحات كن بدغ خطف يخلن سبات بستفلالي منقدي هوتم كحلف يخليو تكنولوجي لنا حيل لنا تتكواس لنا زول سبات صلاتس كعزهلو استفلالي غداتات كغاطم يخليو سبات راح ينكسو زخلو كمتو ببوانو مسواتنا خفل زمص مرحتي مسواتنا خفل زمص تقادلتي كموم زسوا سب كل يخليو اتعلا ما كن كسعر يخلن هو حد كم ودب كسعر زخل كاب حزباو علامو شتت انتيليو كاب حزباو علامانا شتت كينبل مرحتي كاب حزباو علامانا شتت كينبل كا حزبي كحقس كسرح له مغنياتو علامانا حزبي تحالفنتنا حزبي سرعات جبر كبهل اللوسا دغاغيمكم زلعلكم واي ابا صقيت ازلخو لذي اتي حزباو منغستنا بوتو تمليسو زلو اب علتاوي صقمات اب سرارخا اب كايدا زلو خنتات كنت عراري حزب بجت يلن عبي لمعات كنمصي نخلن حزب بجت يلن بزح صقمات كنفتحي نخلن فتحنا ممصاغن كم تاتفلطوا كفل حزب خوينو حدا تقادالاي
ወረዳ ሙሉእ እናመርሐ ህዝቢ ሙሉእ እናመርሐ ኣብ እግሪ ዳዕሮ ኮይኑ ፍታሕ ይወሃብ ነይሩ እኮ ይብል ፍታሕ ንምሃብ ገንዘብ ኣይተድልያን ፍታሕ ንምሃብ ካልእ ወፃኢ ኣይተድልያን ብዙሕ መራሕ ኣሎ ብዙሕ በዓል ሞያ ኣሎ ብዙሕ መንግስቲ ሰራሕተኛ ኣሎ ብዙሕ መገልገል ኣሎ ብዙሕ ሽመኛ ኣሎ በብኸባቢኡ ሕዚ ይበዝሕ ሽመኛ ስለዚ ኣብ ከምዚኦም ዝበሉ ፀገማት ብዘይ በቃ ትዘለናሉ ኩነታት ተረዲእና ንሕና እውን ክነገልግል ይግበአና እዩ በዚ መንገዲ እዚ ክነገልግል ግን ናትኩም ሓገዝ እውን የድሊ እዩ እቲ ካብ ዓቕሚ ንላዕሊ ዝኾነ ከዓ ካብ ዓቕሚ ንላዕሊ እዩ ድሕሪ ፅባሕ እዩ ዝፍታሕ ፅባሕ ድሕሪ ፅባሕ እዩ ዝፍታሕ ማለት እዩ ሕዚ ዘይነርከበሉ ጉዳይ ፅባሕ ድሕሪ ፅባሕ ኢና ንፈትሖ ልዕሊ ኩሉ ሕዚ ከም ህዝቢ ከጥፈአና ዝኽእል ህልውና ናብ ሓደጋ ዘውደቐ ድሕንነት ናብ ሓደጋ ዘውደቐ ልኡላውነት ናብ ሓደጋ ዘውደቐ መሰል ርእሰ ውሳነና መሰል ዓርሰ ውሳነና ኣብ ሓደጋ ዝወደቐሉ እዋን ስለ ዝኾንና ኩላህና ነዚኣ ቀዳምነት ይብና ብሓባር ዓሲልና ሓድነትና ሓሊና መሰስ ክንብል ይግበአና ኣብ ከም ዝበለ ዘመን ኢና ዘለና እዚ ኩሉ ዝኸፈልናዮ መስዋዕቲ በብዘመኑ በብእዋኑ በብመዋእሉ ዝኸፈልናዮ መስዋዕቲ ዕላምኡ ክዕወት ህዝቢ ትግራይ ኣብ ዝግብኦ ስፍራ ኣብ ዝግብኦ ታባ ክበፅሕ ሕዚ ኣብ ቅድሜና ዘሎ ኩነታት በዲህና ክንወፅእ ብሓባር ክንሰርሕ ይግባእ ስለዚ እቲ ኩነታት ምስ ሚድያ ምስ ካልኦት ነገራት ተኣሳሲርኩም ምስ ክብሪ ስድራ ስዋኣት ምስ ክብሪ ተጋደልቲ ተኣሳሲርኩም ዝለዓሉ ፀገማት ዝረኣዩ ነገራት ሕግን ስርዓትን ይኽበር እንዲልኩም ዘለዓልኩምዎም ብዙሓት ጉዳያት ኣለዉ ሕዚ እቲ መንግስትና ቦትኡ ምስ ተመለሰ ቀዳምነት እዩ ዝሰርሐሉ ዘሎ ነገር እዚ እዩ ክብሪ መስዋዕትን ምግዳልን ዘንቋሽሽ ዘመራስሕ ክብሪ ስዋኣትና ዘናእስ ክብሪ ስድራ ስዋኣትና ዘናእስ ሕዚ ትዕግስቲ ክግበረሎ ይኽእልን ይኣክል ክኸውን ይግብኦን ካልእ ሞሳ ካልእ ክብሪ ካልእ ካሕሳ ይጠፍእ እምበር ዋ ከመይ ገይሩ በዚ ደረጃ እዚ ዝኾነ ሰብ እናተልዓለ ከም ድሌቱ ኣፉ ዝሃቦ ኩሉ ነገር ክዛረበሉን ከንቋሸሉን ዝኽእል ክፍቀድ እዚ ክግበረ ይኽእልን ሕዚ ዕድመ ልክዕ ንዝተቓለሱ ሰባት ንሳቶም ብዝኸፈልዎ መስዋዕቲ ንሳቶም ብዘምፅዎ ብዝገበርዎ ቃልሲ ኣራጢጥካ እናነበርካ ተመሊስካ ከም ድሌትካ ትገብረሉ ኩነታት እዚ ዳ ከመይ ገይሩ ኩሉ ልክዕ ኣለዎ ዲሞክራሲ እውን ሕጊ እውን ክኽበር ኣለዎ ዲሞክራሲያዊ መሰል እዩ ግን ኣብ ዲሞክራሲያዊ መሰል ኮይንካ ስኢልካ ድሌትካ ትገብረሉ ድሌትካ ትብለሉ ነገር ከዓ ክስታይ ኣለዎ ገደብ ኣለዎ ናይ ምዝራብ ነፃነት እዩ ናይ ምዝራብ ነፃነት ንኻልኦት ውልቀ ሰባት ይኹን ንህዝቢ ይኹን ንዓዲ ብዘይጎድእ ክኸውን ኣለዎ እሱ እዩ ዝበልቲ ሕገ መንግስቲ እውን ስለዚ ንሱ እውን ፀገም ይፈጥር ምህላዎ ልዒልኩም ኣለኹም ልክዕ ዘለዎ ነገር ጥራሕ ይኸውን ክፍቀድ ዘለዎ ሓደ ሰብ ንኻልኦት ከይጎድአ ንኽብሪ ምግዳል ንተጋደልቲ ንመኸተ ንህዝቢ ትግራይ ንዓዲ ናብ ሓደጋ ከይወደቐ ብመስዋዕቱ ሕዋቱ ብመስዋዕቱ ዝመፀ ስለ ዝኾነ ናይ ምዝራብ ነፃነቱ ክሕልወሉ ኣለዎ ግን ንኻልኦት ክጎድእ የብሉን ከምኦም ዝበሉ ብዙሓት ነገራት ኣለዉ ስለዚ ኣብዚ እዋን እዚ ስርዓት ንምትሓዝ ዘኽእል ኩነታት እውን ይፍጠር ኣሎ ስርዓት ንምትሓዝ ሕጊ ይወፅእ ኣሎ ማለት ንምሽቁራር ማለት ኣይኮነን ከምቲ ፀላእቲ ዝብልዎ ንምቕጥቃጥ ማለት ኣይኮነን ሰብኣዊ መሰል ንምጥሓስ ማለት ኣይኮነን ሰብኣዊ መሰልካ ዲሞክራሲያዊ መሰል ክሕልው ኮይኑ ግን ዓድን ህዝብን ናይ ካልኦት ውልቀ ሰባት መሰል ብዘኽብር መንገዲ ኸይድ እዩ ስለዚ ኣብኡታት እውን ስርዓታት ይተኣታተሎ እዩ ናብ ባይታ ይወርደሎ እዩ ሎሚ ቅነ እውን ምስ ኣካላት ፍትሒ ምስ ፖሊስ ከምኡ ዝበለ ምይጣት ቀኒና እዩ ብክልል ሙሉእ ትማልን ሎሚ ሓንትን እውን ምስ ኩሉ ኣመራርሓ ውድብን መንግስትን ኣብ መቐለ ተመሳሳሊ መድረኻት እዩ ነይሩ ለዚ እዚ እውን ናብ ባይታ ክወርድ እዩ እቲ ትስከፍዎ እቲ ትጠልብዎ ነገራት ስርዓት እናሓዘ ኸይድ እዩ ዝብል እምነት ኣለኒ ስለዚ ክብርን መጓስን ንስዋዕትና ትሕዝቶታት ሚድያ ወይን ስለ እትከታተሉ ነመስግን በብእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ኩሉ ሃናፂት ትብልዎ ርእይቶኹም ክንቕበል ኢና ሚድያ ወይን